اگر سیہڑ تے کمی آلی ریس دے اتے اساں عمل کروں نا، میرے خیال ہے اساں کامیاب تھی ویسوں۔ او کیویں کہ سیہڑ جیڑھا او اپݨے آپ تے غرور کریندے، ٻیلی میں چلاک ہاں، چلتر ہاں تے بس میں ایکوں، اے کمی کوں ہک منٹ دے اندر اندر ہرا تے میں ایݙو تھی ٻہساں۔ لیکن کمی دا جیڑھا دماغ ہوندے، او بالکل پرفیکٹ ہوندے۔ او سلو چلدے، لیکن ہولے ہولے، ہولے ہولے منزل مقصود تک لگاتار چلدے ویندا۔ سیہڑ دا کیا کم ہوندے؟ او سپیڈ مریندے، پہلے پہلے تے او کتھائیں دور پہنچ ویندے، لیکن اڳوں ونڄ تے او آہدے، یار میری او ٻہوں پچھاں رہ ڳئے، میری اوویں رفتار تیز ہے پئی، میں نکل ویساں اڳاں، تے لہذا اے میں تھوڑا جیہاں صحیح نہ کڈھ گھناں۔ او صحیح کڈھیندے، او اپݨے غرور اچ، اپݨے تکبر اچ ماریا ویندے۔ اوندے بعد سائیں او جیڑھی کمی ہوندی ہے، او لگاتار چلدی رہ ویندی ہے، چلدی رہ ویندی ہے، منزل مقصود تک پہنچ ویندی ہے۔ لہذا اوندی ون تھی ویندی ہے کمی دی، اور خرگوش ہر ویندے۔ ایویں ہی اگر اساں مسلسل اے چلدے رہوں، چلدے رہوں، ہولے ہولے، ہولے ہولے، ہولے ہولے، کتھائیں نہ کتھائیں پہنچ ویسوں۔ یا سرائیکی اچ آہدن، ٹردا بندہ کہیں کوں ملے ہی نہیں ݙیندا، یا ٹردا بندہ کتھائیں نہ کتھائیں پہنچ ویندا رہندے۔ ایندا مطلب ہے کہ تھوڑا تھوڑا کریندے رہو، تھوڑا زیادہ نہ کرو، لیکن کرو سہی، تھوڑا کرو اور ڈیلی کرو، اساں کتھائیں نہ کتھائیں پہنچ ویسوں۔ میݙا ایہو ہی ہے کہ بعض لوگ آہدن یار، اے کہ کوئی وی توں کم کریندا پئیں، توں ایسا کریندا پئیں یا اے چھوٹا کم ہے، ایں چھوٹے کم اچ تیکوں کیا لبھسی؟ ایں کم اچ بڑا کجھ ہے پیا۔ اگر تساں لگاتار محنت کریندے رہو تے میرے خیال اچ اڳاں کتھائیں پہنچ ویسو۔ چھوٹے کم کولوں ہی ہر کوئی زیرو کولوں ہیرو بݨدا رہندے، نہ کہ او ماء دے پیٹ وچ اوندے منہ وچ سونے دا چمچ ہوندے، ایں کائے نہیں ہوندا کہ او ہمیشہ جتنے وی کامیاب لوگ ہن تے میرے خیال وچ او زیرو کولوں او شروع تھیندے۔ اگر او میرے خیال وچ جیڑھے وی کامیاب بندے دی ایہو کرو، ہݨ ایہا تعلیم ہے، کیا کوئی جیڑھا پی ایچ ڈی بندہ ہے یا ایم فل بندہ ہے، او ڈائریکٹ پی ایچ ڈی ہے ڳئے؟ کائنا۔ او پہلے نرسری، پریپ، پہلی کچی، اوندے بعد ݙوجھی جماعت، تریجھی، چوتھی، پنجویں، ایویں ہی تھوڑا تھوڑا کر تے او پی ایچ ڈی تک ڳئے۔ اگر او پہلی دیوار وی کچی جماعت نہ پڑھدا، میرے خیال اچ او پی ایچ ڈی تک نہ ونڄیا۔ او جݙوں کچی جماعت نہیں پڑھیا، جݙوں او پہلی جماعت نہیں پڑھیا، جݙوں او ݙوجھی جماعت نہیں پڑھیا، ڈائریکٹ پی ایچ ڈی کیویں ونڄیا؟ ایویں ہی اے کہیں وی وݙے کم کوں کرݨ واسطے تہاکوں چھوٹے کم کرݨے پوسن۔ ایندے اچ تہاکوں اے جھجک محسوس نہیں ہوݨی چاہیدی، اجھک محسوس نہیں ہوݨی چاہیدی۔ اے تہاکوں کوئی وی کم ہے چھوٹا نہیں لڳݨا چاہیدا۔ اوکوں کرو اور اوکوں ایں کرو کہ تساں آکھو کہ یار اے میں کریساں تے اڳلے سٹیپ تک پہنچساں۔ ایویں ہی ہر کم تہاݙا ہک سٹیپ ہوندے، اوکوں کریسو ہک سٹیپ اڳاں چڑھسو، ولا ٻیا کم کریسو او ٻیا سٹیپ اڳاں چڑھسو۔ ایویں ہی تہاݙی زندگی اس طرح نال جڑی ہے، سٹیپ وائز بندہ ترقی کریندے۔ اے نہیں ہوندا کہ کوئی کم یار چھوٹا کم کریندا پیاں، لوگ کیا آکھسی، ݙیکھ وے چھوٹا کم گھریا ہویا بندہ، اے جیڑھا وݙا بندہ تھی تے چھوٹے کم کریندے، اس طرح نہیں ہوندا۔ کہیں وی منزل تک پہنچݨ واسطے تہاکوں ہر قدم چلݨا پوسی، وت ونڄ تے منزل تک پہنچسو۔ اگر میں کتھائیں 4 کلومیٹر سفر کرݨے، جݙوں میں پہلا قدم ہی نہ چیساں، ݙوجھا قدم ہی نہ چیساں، تے او کیویں میں 4 کلومیٹر سفر پورا کریساں؟ او 4 کلومیٹر دے اندر اندر جتنے وی قدم ہن، او ہر قدم میرے واسطے اہمیت رکھدے۔ کیوں جو میں پہلا قدم چیندا پیاں، ایندا مطلب اے کہ میں اے ݙوجھے قدم واسطے تیار ہاں، ولا ݙوجھا قدم جیڑھے چیندا پیاں، تریجھے قدم واسطے تیار ہاں۔ ایں چیز کوں اساں ذہن اچ رکھ تے اگر کم کروں، محنت کروں تے وت ونڄ تے اساں منزل مقصود تک پہنچوں۔ کجھ لوگ آہدن یار توں اے کاروبار کریندا پئیں، پیسے کائنی تے اے چیزاں، اے معنی نہیں رکھدا ہوندا۔ تہاݙا عزم پختہ ہووے، اے یقین ہووے، محنت ہووے، ٹائم ٹیبل ہووے، میرے خیال ہے تساں کہیں وی سیڑھی دے اتے پہنچ سڳدے وے۔ صرف ایہ ہے کہ تہاݙے اچ یقین ہووݨا چاہیدا ہے، تہاݙے اچ اے چیز ہووݨی چاہیدی ہے کہ تساں آخری پوڑی تک پہنچݨے، آخری پوڑی دے آخری سٹیپ تک پہنچݨے اور ایں شرط نال پہنچݨے کہ پہلا سٹیپ، ݙوجھا، تریجھا، چوتھا کرݨے تے ولا ایہو تھیندے، ایویں کݙاہیں کائنی تھیندا رہندا۔ ہمیشہ اے کامیابی دا اصول ایہو ہے پیا۔ ہک ݙینہہ اچ یا رات رات امیر کوئی کائنی تھی ویندا رہندا۔ اگر کوئی تھیندا ہے تے اوندے نتائج برے نکلدے، او ٻئے طریقے نال تھیندے، او کرپشن نال تھیوے، او بے ایمانی نال تھیوے، کشا نال تھیوے، او اوں طریقے نال تھیسی۔ بقایا وسدے رہو، آباد رہو، نہ وسرو تے نہ یاد رہو۔